السلام عليڪم حق موجود جيئي سنڌ جيئي لطيف سر مومل راڻو جي فڪر ۽ فلسفي تي ڳالهائينداسين سر مومل راڻو سنڌ جي مشهور لوڪ داستان مومل ۽ راڻي جي عشقيه داستان تي شاهه سائين جو لکيل سر آهي. تاريخدان لکن ٿا ته راجا نند نالي هڪ شخص ميرپور ماٿيلي پرڳڻي تي راڄ ڪندو هو، جنهن کي نو نياڻيون هيون. انهن مڙني ۾ مومل سونهن ۾ سڀني کان اڳري هئي ۽ سومل وري سياڻپ ۾. چون ٿا ته راجا نند وٽ هڪ طلسمي ڏند هو، جنهن جي ذريعي هن پنهنجو خزانو درياهه ۾ لڪائي رکيو هو ۽ ان ڏند جي خبر ڪنهن جادوگر کي پئي ۽ ان حرفتن سان اهو ڏند مومل کان حاصل ڪيو ۽ راجا نند جو سمورو خزانو کڻي ويو ۽ ڏند ڏيڻ بعد راجا نند مومل تي ڏاڍو ڏمريو ۽ ان جي ڌيء سومل پيء سان واعدو ڪيو ته اسان ايترو خزانو توهان کي ڪنهن به طريقي سان حاصل ڪري ڏينداسين. جيئن ته سومل جادوء جي فن جي ماهر هئي. ڀينرن ۽ ٻانهين کي ساڻ ڪري جيسلمير جي ويجهو لڊاڻي شهر ۾ وڃي ديرو ڪيائين ۽ ٿورن ڏينهن ۾ لڊاڻي جي ڀر ۾ ڪاڪ نئين جي ڪنڌيء تي هڪ طلسمي رنگ محل رچائي راس ڪيائين. ان رنگ محل جي چوڌاري هڪ سهڻو باغ رکيائين، جنهن جي گلن جي رنگ ۽ خوشبوء هر ڪنهن کي مست ٿي ڪيو. محل جي اڳيان هڪ طلسمي چشمو رچيائين، جنهن جي لهرن اهڙيون خوفناڪ ڇوليون ٿي ماريون، جو ڏسندڙ جو هينئون ڪنبي ٿي ويو. دروازي وٽ ۽ محل جي چئن ئي ڪنڊن تي طلسمي شينهن بيهاريائين، جن جي گجگوڙن فلڪ ٿي ڏاريو. محل جي اندر ست کٽون هڪ جهڙيون سجايل ۽ سينگاريل رکيائين، جن مان ڇهه ڪچي سٽ سان مڙهيل هيون. انهن مان هر هڪ جي هيٺان هڪ اونهو کوهه هو، باقي ستين کٽ سالم هئي ۽ منجهس ڪو به فريب رکيل نه هو. انهيء سموري ٽڪساٽ کان پوء ڪاڪ محل جون ڪنواريون هار سينگار ڪري مانجهين کي مارڻ لاء تيار ٿي ويٺيون. شهر ۾ هوڪو ڏياريائون ته جيڪو شخص چشمو اڪري ۽ شينهن کان پاڻ بچائي اچي کٽ تي ويهندو، سو مومل ماڻيندو. لڊاڻي جو شهر هڪ تيرٿ آستان هو ۽ گهڻا ئي شاهوڪار، وڻجارا ۽ راجڪمار اتي ياترائن لاء ايندا هئا. انهيء زماني ۾ ٿر ۾ همير سومرو راڄ ڪندو هو. کيس ٽي يار هئا، جن جا نالا هئا، ڏونر ڀٽي، ڀماچاڻي ۽ راڻو مينڌرو. چارئي يار شيل شڪار جا شائق هئا. هڪ دفعي شڪار ڪندي کين بر ۾ هڪ بابو رنگ بڀوت گڏيو. يعني هڪڙو بڀوت ٿيل شخص گڏيو. سندس سج ورنو روپ ڏسي کيس کيڪار ڪيائون ۽ کانئس رڻ ۾ ڀٽڪڻ جو ڪارڻ پڇيائون. هن وراڻيو ته آئون به هڪ شهزادو هوس، پر معشوق مومل مون سان هيء ڪار ڪئي آهي. سواميء جي واتان مومل جي سونهن جو حيرت انگيز بيان سڻي سندن دلين ۾ عشق جو ڪان لڳو. پوء ته اهي ٽيئي ڪاهيندا ويا ڪاڪ محل ڏانهن، جتي مومل ماري مير آهيڙين کي آکري. جنهن سوڍيء گهڻن کي سجايو هو، تنهن جي ديدار لاء هو ماندا هئا. تن ٽنهي ۾ راڻو سڀني ۾ سياڻو هو ۽ اهي سڀئي جيڪي حرفتون هيون، اهي پار ڪري راڻي نيٺ وڃي مومل بڻيو. اهو ببود ٿيل شخص جيڪو مومل وٽان ناڪام ٿي موٽيو هو، ان سان ملاقات جو احوال شاهه سائين ڪجهه هن طرح بيان ڪيو آهي. ڪالهه گڏيوسون ڪاپڙي، بابو بيکاري. ساميء سيلو سر تي، مالا موچاري. ڏيئي ڏيکاري، ڦٽي دل فقير ويو. ڪالهه گڏيوسون ڪاپڙي، جهڙو ماهه منير. فيض فراق فقير، جوڳي جاڳائي ويو. ڪالهه گڏيوسون ڪاپڙي، پهر سج کان پوء. پسو سونهن ساميء جي، رت ورنو روء. جو منهن مومل جي پوء، موٽڻ تنهن مس ٿئي. راڻو ۽ ان جا دوست ان بڀود ٿيل جوڳيء کان مومل ۽ سوڍين جي سونهن جو سماء ٿا لهن. ۽ هو چوي ٿو ته مومل کي اکين ۾ مجاز جا انبور، تبرون، الماس ۽ ٻاڻ آهن. تنهن کي شاهه سائين پنهنجي بيتن ۾ هيئن بيان ڪيو آهي، آء لانگوٽيا لال، ڪنهن پر ڏٺئي گجريون، آب ارتو اکيين، لڙڪ وهائين لال، ڏٺئي جي جمال، سامي ڪوهه نه سلائين. سامي چئي ٿو ته گجر کي گجميل جون تارن ۾ تبرون، هڻي حاڪمن کي زور ڀريون زبرون، ڪاڪ ڪنڌيء قبرون، پسو پرڏيهين جون. گجر گاروڙين اچيو آڏي اڀي، مٿان پيئي تن، ٻڌا ٻاڻ هڻن جي. مومل ماري مير، آهيڙين کي آڪري، سوڍيء گهڻا سڪايا، پڙهيا پڻت پير، هڻي تن کي تير، مڻيو جن مٿن ۾. جوڳيء جاڳائي، ماري وڌو مامري. لئون لڊوڻي ڪنڌيين، لئون لڊوڻي ڪنڌيين، اميو آهي، وڃو جي ڪاهي، ته نڪون پسو نينهن جون. جڏهن مينڌرو، حمير سومرو ۽ ڏنور ڀٽي ڪاڪ طرف وڃن ٿا ته پاڻ ۾ جيڪي ڳالهيون ڪندا وڃن ٿا، تنهن کي شاهه سائين ڪجهه هن طرح بيان ڪيو آهي، هلو هلو ڪاڪ تڙين، جتي نينهن اڇل، نه ڪا جهل نه پل، سڀڪو پسي پرينء کي. هلو هلو ڪاڪ تڙين، جتي گهڙجي نينهن، نه ڪا رات نه ڏينهن، سڀڪو پسي پرينء کي. هلو هلو ڪاڪ تڙين، چرو جت چڙهن، ڪوڙين رنگ رچن، پانوڙيء پڪ سن. جڏهن هڪ رات راڻو مومل سان ملڻ آيو ته راڻي سان گڏ ڪنهن ٻئي شخص کي ڏٺائين. چون ٿا ته اهو ٻيو شخص ڪو مرد نه هو پر مرد جي روپ ۾ ان جي ڀيڻ سومل ستل هئي، جنهن راڻي کي آزمائڻ ٿي چاهيو يا ڪاوڙائڻ ٿي چاهيو يا مومل جي راڻي مان جان ڇڏائڻ ٿي چاهي. بهرحال جيڪو به راز هو، راڻو ڪاوڙجي هليو ويو ۽ مومل کي ڊگهي جدائي ڏئي ويو ۽ مومل راڻي جي جدائيء ۾ جلندي، سڙندي، پچندي ۽ لڇندي رهي. شاهه سائين مومل جي پچڻ ۽ پڄرڻ جي ڳالهه ڪجهه هن طرح ڪئي آهي. ڪاڪ ڪڙهي وڻ ويا، جلي منهنجي جان. ڪاڪ ڪڙهي وڻ ويا، جلي منهنجي جان. رکي ڪام ڪڻڪيو، ماريس تنهن گمان. هڏ نه جيان هاڻ، سگهو موٽج سپرين. ڪاڪ ڪڙهي وڻ ويا، ٻريا رنگ رتول. تو پڄاڻا سپرين، هينئڙي اچن هول. جي مون سين ڪيئي قول، سي سگها پارج سپرين. حال قربان، مال قربان، گهوريان لڊاڻو. فدا ٿئي فقير جو، شل رسي م راڻو. ميون سين ماڻو، مناسب نه ميندر. جڏهن راڻو مومل کان ڪاوڙجي ويو ته مومل کي راڻي بنا هنڌ ۽ ويهاڻا، پلنگ ۽ پٿراڻيون، باغ ۽ بستان، گل ۽ وڻ، عطر ۽ عنبير ويهه ٿي لڳا آهن. انهن ۾ هينئر ڪا رونق نه رهي آهي ۽ مڙيئي ڪومائجي ويا آهن. راڻي ظلم ڪيو جو ايندي ئي شرط واپس وريو ۽ ٿورو ترسي ڏٺائين به ڪونه ته مومل ڪنهن سان ستل آهي. شاهه سائين فرمائي ٿو ته، ڍٽ م وڃ جو ڍول، ڍٽ م وڃ جو ڍول، ڪاڻياري ڪاڪ ڪري، آئون اڳهين آهيان، ٻڌي تنهنجي ٻول. توکي ساري سپرين، رنم منجهه رتول، ٽڪاڻا ۽ ٽول، وسهه مون ويهه ٿيا. جيئن ايندي ئي موٽيئين، مينڌرا وڏي جاڙ ڪياء، ور نه هئين ولها، هوند جٽي مون جاڳاء، ته ستي جي ساڃاء. سوڍا سگهيا ئي ٿئي. روئان ٿي راڻا، هنڌ نهاريو حجرا. پيئي کيهه کٽن ٿئي. جڏهن مومل راڻي جا گس نهاري نهاري ٿڪجي ٿي، تڏهن ڪو جوڳي ڏسي ٿي ته ائين ئي سمجهي ٿي ته متان اهو راڻي وٽان آيو هجي ۽ پوء مومل کي چوڌاري راڻو ئي راڻو پيو ڏسجي. شاهه سائين ڪجهه بيتن ۾ سر مومل راڻي جي پچار ڪندي صوفي ازم جي وحدت الوجودي فڪر کي اجاگر ڪيو آهي. شاهه سائين فرمائي ٿو ته، نئون نياپو آيو راڻي ملان رات، لڌي سون لطيف چئي، ڪنا ڏاتر ڏات، ڪهڙي پڇين ذات، جي آيا سي اگهيا. ڪيڏانهن ڪاهيان ڪرهو، چوڏس چٽراڻو. منجهئين ڪاڪ ڪڪوري، منجهئين لڊاڻو. راڻو ۽ راڻو، ريء راڻي ٻيو ناهي ڪو. ڪيڏانهن ڪاهيان ڪرهو، چٽراڻو چوڌار. منجهئين ڪاڪ ڪڪوري، منجهئين باغ بهار. ڪانهي ٻي تنوار، ٿيو مڙوئي مينڌرو. آخر ۾ سر مومل راڻي منجهان ٻه سبق آموز بيت پڙهندس، جنهن ۾ شاهه سائين بهترين درس ڏنو آهي. فرمائي ٿو ته، ڪاڪ نه جهليا ڪاپڙي، موهيا نه مهلن. ٻاين ۽ ٻانهين جي ٻنڌڙ ڪين ٻجهن. لکين لاهوتين اهڙيون اوريان ڇڏيون. ڪاڪ نه جهليا ڪاپڙي، موهيا ڪنهن نه مال، سوڍيون سجهائي ويا، ههڙا جني حال، جي ڇورين ڏنا ڇال، ته به لاهوتي لنگهي ويا. اچو ته شاهه سائين جي لاثاني ۽ لافاني پيغام کي سمجهندي عمل صالح ڪريون، پنهنجا ڪردار سڌاريون ۽ سٺو ڪردار ڪريون ۽ هن دنيا جي رنگينين کان پاڻ بچايون ۽ پنهنجي زندگي عمل ۽ جدوجهد ۾ گذاريون تڏهن ئي ڪاميابي اسان جو مقدر بڻجي. جيئي سنڌ جيئي لطيف جيئي لطيف سائين جي ٻولي.